پهلوان ڪمانڊو شيدي ۽ حسين داد. بس زمين زمين شيدي گلاب بلوچ بس لڳي تاڙي شيدي شيدي بادشاھ هم بادشاھ غلام نبي شيدي ۽ حليم خان پٺاڻ هٿ بجي هيڏانهن شير غلام نبي شيدي ۽ پهلوان حليم خان پٺاڻ انعام ڏيو حسين صاحب نے قبول ڪيو انعام ڏيو عنايت خاص ڪري ڏي انعام ڏيو شير پنجاب شير چاچڙ انعام ڏيو هٿ بجي پهلوان دوست مل ويو ويو هٿ ويو خانو مل ويو ابا غلام ويو پپو ويو هٿ بجي پهلوان حليم خان پٺاڻ مل چڙهن ٿا لاڪ ڊائون ۾ لوڙهو ڪندا ڀائی نالو چئو منهنجو حق ۾ وٺو مل هٿ بجي زمين شيدي ۽ پهلوان ملن سان پهلوان هٿ بجي حليم پٺاڻ غلام نبي شيدي جن تي دوستن جو بالله وي امتياز ٿورو ضمير سان مقابلو ٿيندو امتياز منگراڙ جو ملن سو پهرين جوڙي جوڙي ڀلي جوڙي غلام نبي شيدي حليم پٺاڻ ملن سو ڀلي جوڙي حليم پٺاڻ غلام نبي شيدي واه شيدي واه واه پٺاڻ واه ملن سو ٻئي نوان جوان پهلوان حليم پٺاڻ غلام نبي شيدي غلام نبي شيدي حليم پٺاڻ ملن سو واه پٺاڻ واه واه شيدي واه ٿورو ويهه صدام ٿورو ويهه ماڻهو رڙيون ٿا ڪن ٿورو ويهه حليم پٺاڻ غلام نبي شيدي ملن سو ڀلي جوڙي غلام نبي شيدي غلام نبي شيدي حليم پٺاڻ پهرين جوڙي جوڙي حليم پٺاڻ غلام نبي شيدي ٻئي ڪاريگر واه شيدي واه شيدي جتان تتان وڙهيو پيو لڳي تاڙي لڳي تاڙي هٿ ڍرا ٿي هليا. لڳي تاڙي کان هٿ ڍرا ٿي ويا هاڻ فيصلي هٿ ٻڌو. ضمير کي چئلينج پيو ڏي بروهي ضمير کي جام پيا چئلينج ڏي. رفيق لغاري ۽ پهلوان عنايت خاصخيلي. ضمير پهڙا بنگلار پيو چئلينج ڪري. ملٿي. ٺٽي وارو بنگلار چئلينج پيو ڪري بلي هيڏا ضمير لاڪ ڊائون جي سار لو. ملٿو. مدد هٿ بجي آ پهلوان واه اندران اٺ ڏاڻ شيدي ڪارگري پٺاڻي زوري واه واه شيدي ۽ پٺاڻ اسان جي ٻين قومن جو ڇا وڃي لڳي بس غلام نبي واه ڪون ڇڏيندو غلام نبي غلام نبي ڪون ڇڏيندو پاڻ بس واه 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 لڳي تاڙي غلام نبي شيدي لا پٺاڻ کي ماري وڌئي. يار اهو ٺٽي ضلعي جو 17 ملن جو اڳواڻ آ ٺٽي.